جی مہربانہ کمکی نمے خبر ارے کہ اینو نا زیبدار انگا سرحال بھاز گچین، بھاز زیبدار مننگ ٹی انسان نا دعا نا قبولیت نا ہچو رنگ اس مفک، ولے ہرا وخت آ انسان نا دعا قبول مریک تو انسان نا زیہا اسہ بھاز خوشی نا کیفیت اس جوڑ مریک، ہمو کیفیت کہ ہرادے انسان تینا لوز آتے ٹی بیان کننگ کپک۔ اگہ کہ نن دانا بارو اٹ ہیت کین کہ دعا نا ہچو رنگ اس مفک، ولے انسان نا اسہ روحانی کیفیت اس ارے، ہرا کہ اونا انسان نا است آن اسہ ہیت اس پیش تمک کہ ہو، کنے کہ ارے نا دا گڑا نا زیہا باور ارے، امید ارے کہ کنا دا گڑا نا بارو اٹ دعا ضرور قبول مریک۔ مہربانک، بھاز انگا ہندن انگا عمل آک مریرہ کہ ہرا تا بارو اٹ نن دا دنیا ٹی بھاز دعا کینہ، اللہ آن بھاز کہ ارے نا اوغنہ دعا کینہ، ولے بھاز جاگہ تے ہندن مریک کہ ننا دعا قبول مفک یا بھاز وخت لگیکک تو نن کہ ارے نا بھاز زو مونجا مرینہ۔ اولیکو ہیت دا ارے کہ اسہ عالم اسے آن بنگسٹک کہ اگہ انسان ءِ خبر تمے کہ اونا دنیا ٹی ہرا دعاک قبول متنو، اے جہان ٹی اود دانا اخس ثواب ملیکک اور دانا اخہ اجر و ثواب ارے کہ ہرا گڑاک اونا دا دنیا ٹی دعاک قبول متوس، اونا اجر اے آخرت ٹی اود ملنگ ٹی۔ تو انسان تینا کاٹم ٹی خلیک اور پائک کہ جوان مسکہ کہ کنا اسہ دعا اس ہم قبول متوکہ دا دنیا ٹی۔ مطلب داخہ بھاز اجر اگہ ننے اے دنیا ٹی ملنگ ٹی تو انسان کہ پین انت اسے نا ضرورت ارے۔ ولے انسان کہ ارے نا بھاز انگا جاگہ تے کہ ارے دنیاوی انگا گڑاتے ٹی، دنیاوی انگا بھاز انگا گڑاک ہندن ارے کہ ہرافتا وجہ نن بھاز انگا گڑاتے خوانہ، ولے او قبول انتے مفسہ۔ ہندن انگا بھاز انگا احکامات آک اریرک، عمل آک اریر کہ ہرافتا زیہا انسان اگہ عمل کے تو انسان نا دعا ضرور قبول مریک۔ اولیکو کاریم انت ئس ارے کہ انسان تینا دعا نا زیہا باور تخے کہ اللہ پاک آن ای ہرا کہ دعا ءِ کننگ ٹی it, انشاءاللہ داسہ یا منہ ٹائم آن پد اللہ ضرور کنا دعا ءِ قبول کیک۔ تینا است ٹی شک تخپبو، تینا است ٹی اگہ نم شک ءِ تخارے تو دعا قبول مننگ نا اثر ختم مریکک۔ ہندن ارٹمیکو کاریم انت ئس ارے کہ انسان رزق ءِ حلال کمائفے، اوڑتون اوار اوار حلال روزی تون اوار اوار نیک انگا عمل آتے کے۔ امر کہ انسان ہرا وخت آ رزق ءِ حلال کمائفکک تو انسان نا دعاک ضرور قبول مریرہ۔ اور عمل ٹی انت کروئی ءِ؟ عمل ٹی دا کروئی ءِ کہ تینے گناہ تیان بچفبو۔ ہرا وخت آ نم تینے گناہ تیان بچفرے تو نما عمل نیکی نا پارہ کائک اور نیک انگا بندغ نا دعا ہمیشہ قبول مریکک۔ مسٹمیکو کاریم دا ارے کہ انسان نا دعا نا ادب آک اریرک۔ دعا نا انت ادب آک اریر کہ انسان اوغسا، عاجزی تون، فقیری تون اللہ نا مون آ تینا دوتے دن مون آ کے اور تینا اللہ آن اوغسا تینکہ دعا خواہے۔ تو نبی پاک صلی اللہ علیہ وسلم، ننا پیارے آقا صلی اللہ علیہ وسلم کہ ننے ہمیشہ، زیبا انگا کنا کہ ننا آقا ننے دا گڑاتا بارو اٹ پارینے کہ ہرا وخت آک ہندنو اریر کہ ہرافتے ٹی انسان نا دعا قبول مننگ کیکک، تہجد، جمعہ نا نماز نا دے، سجدہ ٹی پین افطار نا، یعنی کہ ہرا وخت آ نن با ملینہ، نن تینا روچہ ءِ ملینہ، ہمو وخت نا دعاک انسان نا ضرور قبول مریرہ۔ ہندن انسان نا چارمیکو عمل انت ئس مریک کہ اوٹی استغفار پین درود شریف نا ہمیشہ تینا ذکر ءِ کے۔ اللہ آن ہرا وخت آ نن تینا دے ٹی اخہ گناہ کینہ، ہندن انگا گناہ تے کینہ، دوی آن، خن تیان، دو تیان، بھاز انگا ننا گناہک مریرہ۔ اگہ انسان استغفار کے تو اونا ہمو گناہک معاف مریرہ، اور گناہک معاف مسر تو انسان درود شریف خوانے، اور درود شریف انسان ہندا خاطران ہم مریک کہ ہرا وخت نے دعا ءِ قبول کرفوئی ءِ تو نم بنگنورے کہ مونی اور آخر ٹی دعا نا درود شریف ضرور خوانے۔ اور درود شریف ہندنو عمل ئس ارے کہ ہرا خواننگ تون اوار ہی قبول مریکک۔ تو انسان ءِ کہ ارے نا دا مچا عمل آتے کروئی ارے۔ اور پنچمیکو گڑا انت ئس ارے کہ پنچمیکو گڑا دا ارے کہ انسان ہرا وخت آ ایلو تے کہ دعا کیک تو انسان کہ ہمو فرشتہ آک قبول کننگ نا دعا تے، اونا دعا تے قبول کیرہ کہ ہرا دعا نی اوڑکہ پارینس، ہمو قبولیت نا زیبا انگا ذریعہ دا ئس مرے۔ تو انسان کہ ارے نا بھاز جاگہ تے کہ ارے نا دا گڑاتے پہہ مفکک اور تینا ہمو عمل ءِ جوان تخپک، ہندا وجہ مریکک کہ انسان نا دعاک قبول مفسہ۔ ولے کوشش کبو کہ تینا دعا تے اگہ قبول کرفوئی ءِ تو اللہ آن اوغبو خوابو، اللہ پاک ضرور بنک ننے۔